زموږ خویندې ښه تکړه دي، زموږ وروڼه ښه تکړه دي، موږ تاسو سره دا کومک چې یونیسیار کومک نه کوي هغوی سره موږ څه وکړو. یو خبره پاتې ده، اوس موږ به ستاسو د خبرې نه بعد موږ به په میډیا باندې د هغې خلاف، ځکه موږ خبریالان خلک یو، موږ به په میډیا باندې د هغې خلاف اوس خپل جدوجهد شروع کړو. خو زه تاسو ته دا خواست کوم چې زما د humble request that you should be united. تاسو به متفق یې، که تاسو متفق نه در پر یو کس پر راځي، یو پولیس پر راځي، د یو به د غوږ نه نیسي، 10,000 به ترې اخلي، بل به راځي، هغه مهرباني وکړئ مه ځان بې عزته کوئ، موږ بې عزته کوئ. اتفاق ډېر ضروري دی چې ستاسو اتفاق یې انشاءالله دا به وشي. دویمه خبره چې څنګه اورین صاحب وویل د ویزو څه خپل ستونزې یا څه خبرې هغه وکړو. موږ په دې باندې ویرېږو. بعضې ملګري داسې دي چې هغه لکه موږ په دغه باندې به ووایو چې هغه بعضې ټایم ایمرجنسي کې لاړم شي داخل ته، هغوی ته بیا ډېرې ستونزې پیدا کېږي. نو په دې وجه موږ دا اکثر که تاسو خیال کړي موږ نه په سوشل میډیا اکثر ستاسو په ګروپ کې موږ داسې خبرې نه کوو چې یاره هغې ته بل ته لکه یو مسله خاص کر زموږ داسې ملګري دي په ګروپ کې چې په افغانستان کې زمونږ دا زیرک صاحب ناست دی، زمونږ په دې باندې 3 پیرې دا جلسه ځان له وشوه چې وروره په افغانستان کې کوم کس ناست دی مهرباني افضل بٹ صاحب. بسم اللہ الرحمن الرحیم. سب سے پہلے تو آپ لوگ گزشتہ ایک ہفتے سے جس مصیبت سے گزرے، جس کرب سے گزرے، جن مشکلات سے گزرے، اس پر میں پاکستانی آپ سے معذرت بھی چاہتا ہوں. اور مجھے اندازہ بھی ہے کہ جب آپ اپنے گھر سے، اپنے ملک سے باہر کسی دوسرے ملک میں ہوں تو پھر اس طرح کے حالات میں ہو سکتا ہے کہ آپ پولیس کسٹڈی میں نہ ہوں، لیکن جو مینٹل سٹریس ہوتا ہے اس سے میں آگاہ. تو یقینی طور پر آپ ایک سٹریس سے گزر رہے ہیں، لیکن میں پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ کی جانب سے آپ کو یہ یقین دلاتا ہوں کہ ہم کل بھی آپ کے ساتھ کھڑے تھے، آج بھی آپ کے ساتھ کھڑے ہیں، اور انشاءاللہ تعالیٰ آنے والے کل میں بھی آپ کے ساتھ. صبح میری مجھ سے بات ہوئی تھی، یہاں چند دوست تھے، تو ظاہر ہے کہ یہاں لیول ہمارا چل رہا ہے انٹیریئر منسٹری کے ساتھ پہلے سے، اور اس انفارمیشن منسٹری کے ساتھ، اور پاکستان کے اداروں کو بھی ہم نے آگاہ کیا کہ یار یہ لوگ بیچارے ہم سے زیادہ اچھے جرنلسٹ تھے، اپنے اپنے اداروں میں کام کرتے تھے، تو اب ان کے پاس راستہ بھی نہیں ہے، ادھر جائے تو ان کے لیے موت ہے، ادھر رہے تو یہ پرابلم ہے. تو ہم نے جہاں کبھی بات کیا تو الحمدللہ ہمیں کسی نے آج تک ریفیوز نہیں کیا. ٹھیک ہے، اس دوران آپ کو پتہ ہے کہ کئی بار رشتے چلے، کئی بار ہوئے، لیکن قمر یوسف زئی کے لیے میں کہتا ہوں کہ آپ سب لوگوں کو کلیپ ضرور کرنی چاہیے کہ یہ سب چیزیں چھوڑ کر جو ہے وہ ہمارے ساتھ کھڑا ہوتا ہے. تو آج میں نے قمر سے کہا تھا کہ ہم ایک لسٹ جو ہے وہ کوشش کرتے ہیں کہ آئی جی صاحب کو دے دیں کہ ہمارے لوگ کن علاقوں میں رہتے ہیں، کیونکہ یہ آپریشن ابھی جاری رہنا ہے. بنال انہوں نے ایک 18-20 ہزار لوگوں کو اریسٹ کرنا ہے. ٹھیک ہے نا جی، وہاں ہم ایک میٹنگ سے آئے تو ان کو بتا دیں یار اس علاقے میں آپ جائیں گے تو ہمارے یہ بندے ہیں، خدا رہا اگر ان میں سے چلو پکڑا بھی جائے تو آئندہ بھی آپ کے ساتھ کھڑے ہوئے ہیں. یقیناً آپ لوگوں کو پریشانیوں کا سامنا کرنا پڑتا ہے، لیکن وہ ان پریشانیوں کے ازالے کے لیے جس حد تک کوشش ہو سکتی ہے ہم کر رہے ہیں، اور ہم آنے والے دنوں میں بھی کرتے رہیں گے. کچھ ہم کیونکہ دیکھیں نا، لڑکے تو گزارا نہیں ہو سکتا، تو آپ نے ایک میکنزم بنانا ہے، ایک قانون ہے اسٹیٹ کا جس کو فالو کرنا ہے. تو اس قانون کے دائرے میں رہتے ہوئے ہم جتنی نرمیاں، جتنی آسانیاں اپنے جرنلسٹ بھائیوں کے لیے، چاہے وہ افغانستان کے چاہے پاکستان کے، ہم لے سکتے ہیں، ہم لیں گے. ہم اپنی اسپیس جو ہے وہ اس کو اویل کرنے کی کوشش کریں گے. تو اس کے لیے ہمیں آپ کی بھی سپورٹ کی، تھوڑا سا صبر تحمل، اس چیز کی ضرورت ہے کہ آپ لوگ صبر تحمل کے ساتھ دیکھیں کہ جو آپ اپنے لیے ٹیم لیڈ چوز کرتے ہیں نا، پھر آپ اس کے اوپر اعتماد بھی کرتے ہیں. تو اگر قمر یوسف زئی نے آپ کو کہا ہے کہ وہ لسٹیں بنانی ہیں اور وہ ساری چیزیں کرنی ہیں، تو وہ یقیناً وہ ہم سب سے رابطے میں ہیں، وہ اس انتظامیہ سے بھی رابطے میں ہیں جنہوں نے آپ کے مسائل کا حل نکالنا ہے. تو آپ ان کو ضرور سپورٹ کریں. ہم قمر بھائی کو سپورٹ کر رہے ہیں، لیکن آپ نے ان کو سپورٹ کرنا ہے. ان کو اسٹرانگ کریں گے تو یقیناً آپ کی بات آگے بھی اسٹرانگ طریقے سے جائے گی. تو بس میں آپ سے اتنا ہی کہنا چاہ رہی ہوں، باقی ہماری ساری سروسز آپ لوگوں کے ساتھ ہیں.
वो मेंबर्स होते हैं जिनके लिए क्लब बनाया जाता है और जिनकी खिदमत के लिए जो है वो हमें इलेक्ट करके वही मेंबर बिठाते हैं और फिर हमारी कोशिश होती है कि थोड़ा इस क्लब के सिस्टम को जो चलाने के लिए जितना बेहतर तरीके से चलाया जा सके वो चलाए। इसमें मैं सारा क्रेडिट जो है वो कमर भाई को भी देना चाहूँगी क्योंकि ही इज़ द राइट मैन, जो कि कई बार हम लोग बहुत सारी चीज़ों में बिज़ी होते हैं तो ये हमें पकड़ पकड़ के जो है ना वो जिस तरह से आपके इश्यूज़ की तरफ लेकर आते हैं तो ये उनका क्रेडिट है। कई बार वो गुस्से से ले आते हैं, कई बार वो लड़के ले आते हैं, कई बार वो तरला भी कर लेते हैं, तो मतलब द वे उनको जो करना पड़े वो करते हैं, लेकिन आप लोगों के राइट्स के लिए वो हर जगह पे जाके आवाज़ उठाते हैं। जहाँ तक ये बात है कि इस वक्त जो सिचुएशन है इस वक्त तो सिचुएशन ये है कि भाई भाई को नहीं पहचान रहा और हालात बहुत ख़राब है शहर में। उसकी एक बुनियादी वजह ये है कि मे भी कोई 8, 10, 15, अगर वो 1500 कह रहे हैं तो 1500 नहीं होंगे तो कुछ होंगे लोग जो कि उस KPK से वहाँ से उस काफिले का हिस्सा होंगे। फिर ये होता है कि अगर 2-4 लोग भी इस तरह के पकड़े जाते हैं तो सारे वो जो है ना वो जो क्रशिंग का सिलसिला शुरू होता है उसके अंदर आ जाते हैं। फिर वो जैसे भट्ट साहब ने कहा कि फिर वो कसूरवार और बेकसूर की तफरीक जो है वो करने के लिए भी वक्त चाहिए। तो इसमें जितना प्रेस क्लब आपके साथ हमेशा से खड़ा रहा है, PFUJ खड़ी रही है क्योंकि हम PFUJ हैं, हम प्रेस क्लब में बैठे हो या PFUJ में बैठे हो हम एक हैं। तो आपसे गुजारिश सिर्फ इतनी सी है درخواست خود من شخصا از سازمان ملل یونیسیار ای است که وقت ما با ایشان تماس میگیریم و یا ای که میریم از نزدیک بر ما میگن شما منتظر باشین. در اصل باید اینا کاتگوری بکنن. امی کیسای کسایی که در رسک هستن اونا را کاتگوری بکنن. کسایی که مثلا خبرنگارا هستن، فعالین مدنی هستن، مدافعین حقوق بشر هستن، اینا را باید کیسایشان کاتگوری شود و در قدم نخست اینا را بگیرن بر از اینکه میفهمن که اینا در رسک هستن، جانشان در خطر است. و همیشه ما که میبینیم کسای میرن و کارایشان پیش میره که اصلا هیچ اونا کدام کیس نداشتن و هیچ کدام ریسک نداشتن، ولی شخصا خود ما که میفهمن که جان ما در خطر است، خانواده ما در خطر است و اولادای ما تمامشان، تنها خودم نه تمام افغانایی که اینجا هستن اولادایشان از درس و تحصیل باز ماندن. وقتی که اونا هر کدامشان طفلایشان از سن 18 و سن قانونیشان بیرون میشن، پس او وقت چی به درد اونا میخوره که خارج برن؟ ما به خاطر خارج رفتن نامدیم اینجا، کدام به خاطر سیاحت نامدیم، ما فقط به این خاطر آمدیم که بر ما پناهندگی بتن و بر ما را از خطر که هستیم نجات بتن.